Non. Peut-être pas, mais c'est une chanson que j'ai composée il y a une dizaine d'années. Ça rejoint un peu le film de D'Afsa. ouais. Elle s'appelle comment? Allahu Akbar. Allah Akbar. Ouais. Voilà, c'est là le titre un peu ironique de cette chanson. À vous. اسمي داس تقسلنا نرد سيل حرام الناس قلق لباس نروى الخير بالبركة يرغي خلص ورا ديك ساكن تسوي بواس الستوال نغلق بلان همك نسينا غادي وثو بحر انتساس الله واكبر الله عرفت ذا ولا الربي يذيك ستام وسنين ما شمثي ذاك النظام في الاسماء تبغض سيفرين خاس يرهر بغليظ محمد عكيد يسلكن حذر ذاك دلتي زريم القار كان سيدي ويذن كيسو السنن الله واكبر الله حذرتك وضسيت نافع عقلك ذي الخلوة سبسي كيف ضع رفيقيك تسمو قول كامل قبلان ذا الكعبة الشريفة مثني تسافديك كذا قرك ذي القاع والسمحة زرع سلكاني سيدي الشيخي الله واكبر الله الله واكبر الله Merci Matou Blounès et bonne chance pour votre concert. Alors la vie, ça continue. D'ailleurs, eux, il faut bien continuer cette vie. Ils se